በስመ አብ أنس ذات خديني يعني وشرط خدان جوانيا خدان قرطاتيا نمن يزرع يزل نيرا سكابل معانتي كاد حزل دحريت جن زبت نمان ما يهبان بعلي تخدينا بعليكم كتلا بعليكم ولا يزدلي نمن تاي وا بزح حدر لنا سلازي أوزي زلها منسي بدحلنا زلوا منسي حدر أقول زدلي وا من دانو أينو علي بدحرنا زلوا مناسيون منسينتنا شم خويدنا حماق موت كين موت مستوم بلخ زلوا محاضتنا دجنن جنبارم خوينا خنسلف ملختي يم حلالف ለአባቶቻችን ለሐዋርያ ስልጣነ ክህነትን የሰጣቸው ከልዩነት እስከ እውቀት ድረስ የሰራችሁት በደላችሁ ሁሉ ይቅር ይበላችሁ። አባቶች፣ ካህናት፣ ወንድሞች፣ ዲያቆናት፣ ወንዶችም ሴቶችም በዚህ ቅዱስ ቦታ የተሰበሰባችሁ ከኃጢአት ማሰሪያ የተፈታችሁ ንጹሐን ሁኑ። እኔንም እናንተንም ለመንግሥተ ሰማያት የበቃና የተዘጋጀን ያደርገን ዘንድ እግዚኦ መሐረነ ክርስቶስ ከማሁ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዚኦ አምላኬ ኢየሱስ ክርስቶስ ሰራይ ኃጢአቱ ተወካፌ ንስሐ ሰራይ ኃጢአቱ ኃጢአቱ የማይሰራ ኃጢአት